ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن ۋاشىنگتوندىن سۆزلەيمىز لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 22-كۈنى، ۋەتەنداشلار. بۈگۈن بولسا لېكسىيەنىمۇ سىلەرگە ماتېرىيال شەكلىدە ياكى لېكسىيە شەكلىدە تاپشۇرايلى. ئەتە ئاللا خالىسا بىرلىكتە باشقا لېكسىيە تەييارلىماي، مۇشۇ بىر نەچچە كۈندىن بېرىكى ئۇقۇملاشقان سىياسەت ئىبارىلىرىنى، سىياسەت ھادىسىلىرىنى سىلەر بىلەن بىرلىكتە تەھلىل قىلىمىز. ئۆزىمىز قويىدىغان شەرت شۇكى، ھۆرمەتلىك ۋەتەنداش، تەسەۋۋۇرىمىزدىكى نەرسىلەرنى ئېلىپ كىرمەيمىز، رېئال ھادىسىلەرنى، رېئال سىياسىي ھادىسىلەرنى سىلەر بىلەن بىللە تەھلىل قىلىمىز، ۋەتەنداشلار. بۈگۈنكى ماۋزۇلار مۇنداق. بلىنكېن، يەنى ئانتونى بلىنكېن ھازىر پىرېزىدېنت جو بايدېننىڭ دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلىگەن ئەمەلدارى. بلىنكېن جۇڭگوغا قاتتىق قول بولۇشنى قوللىدى. شىنجاڭ تەيۋەن مەسىلىسىدە ئوچۇق ئىپادە بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو سىياسىي ھاكىمىيىتى ئامېرىكىدا ھوقۇق تاپشۇرۇپ بېرىش ۋە ھوقۇق تاپشۇرۇپ ئېلىش پەيتلىرىدە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلغانلىقىنى ئېلان قىلدى. يېڭىلا ئاقسارايغا كىرگەن پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتى بېيجىڭنىڭ بۇ ھەرىكىتىگە زەربە بەردى. بېيجىڭنىڭ بۇ ھەرىكىتىگە زەربە بەردى. ئۇنىڭدىن باشقا، پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىدە دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلەنگەن ئانتونى بلىنكېن جۇڭگوغا قاراتقان سىياسەتنى داۋاملاشتۇرۇشنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ گۇۋاھلىق بېرىش يىغىنىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىلەن ھەمكارلىشىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ بىلدۈرۈش ئامېرىكىنىڭ ئالدىمىزدىكى 4 يىل ئىچىدە تاشقى سىياسەتنىڭ تېخىمۇ بىرلىككە كەلگەنلىكىنى كۆرسىتىپ بەردى. ئانتونى بلىنكېن يەنە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ جۇڭگو شىنجاڭدا ئۇيغۇرلارغا قارىتا ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ بەلگىلىگەنلىكىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ھەم پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىنىڭ تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنى داۋاملىق ئىجرا قىلىدىغانلىقىنى، بەلكى بۇ سىياسەتنىڭ ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ ئورتاق تونۇشى ئىكەنلىكىنى بىلدۈردى. ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرۇش قەسىمى بېرىۋاتقاندا، بېيجىڭ دونالد ترامپ ھۆكۈمىتى دەۋرىدە دۆلەت ئىشلار كاتىپلىق ۋەزىپىسىنى ئۆتىگەن مايك پومپېئو قاتارلىق 28 نەپەر سابىق ئەمەلدارغا ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئۇلار بالا-چاقىسى بىلەن قوشۇپ جۇڭگونىڭ شياڭگاڭ، خوڭكوڭ، ئاۋمېنغا كىرىشىنى ۋە ئالاقىدار شىركەتلەر جايلاشقان شەھەرلەرگە يېتىپ كېلىشىنى چەكلىدى. بۇ توغرىدا پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ بىر نەپەر ئەزاسى مۇنداق كۆرسەتتى. ۋەزىپە ئۆتەش مۇراسىمى ئۆتكۈزۈلۈۋاتقاندا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇ ئېمبارگو سىياسىتىنى ئېلان قىلىشى، قارىغاندا، ئامېرىكىدا پارتىيە گۇرۇھلار ئىختىلاپىدىن پايدىلىنىشقا ئۇرۇنغانلىقتۇر. ئامېرىكىدا ئىككى پارتىيە بۇنداق بىھۇدە ۋە ھېچنېمىگە ئەرزىمەيدىغان ھەرىكەتنى تەنقىد قىلىشى كېرەك، جۇڭگونىڭ ھەرىكىتىنى. پىرېزىدېنت بايدېن ئامېرىكىدا ئىككى پارتىيە ئەزالىرى ئامېرىكىنى بىرلىكتە يېتەكلەپ، جۇڭگونىڭ ئۈستىدىن غەلىبە قىلىشنى ئۈمىد قىلىدۇ. ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى نامزاتى ئانتونى بلىنكېن ھازىر كېڭەش پالاتاسىدا رەسمىي ھېلىقى گۇۋاھلىقتىن ئۆتۈپ، كېڭەش پالاتاسى بۇ كىشىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئىكەنلىكىنى تېخى ئېتىراپ قىلمىدى. شۇڭا نامزات دەپ تۇرايلى. ئانتونى بلىنكېن مۇشۇ ھەپتىدە كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا گۇۋاھلىق بەرگەندە، سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگوغا قاراتقان بىر قەدەر قاتتىق قول سىياسىتىنى مۇقىملاشتۇردى. ئانتونى بلىنكېن يەنە شىنجاڭ، تەيۋەن، بۇ ئىككى بېيجىڭ، بۇ ئىككى بېيجىڭ ھۆكۈمىتى سەزگۈر مەسىلىلەر دەپ قارايدىغان سەزگۈر مەسىلىلەردە ئوچۇق ئىپادە بىلدۈردى. ئانتونى بلىنكېنگە سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ جۇڭگو شىنجاڭدا ئۇيغۇرلارغا قارشى ئىرق يوقىتىش جىنايىتى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ بەلگىلىگەن سىياسەتنى ئامېرىكىنىڭ شۇنداق ئېتىراپ قىلغانلىقىنى قوللامسەن؟ دەپ سوئال قويۇلغاندا، ئانتونى بلىنكېن مۇنداق جاۋاب بەردى: ئۇيغۇرلار مەسىلىسىدە بىزنىڭ پىكرىمىز، يەنى مايك پومپېئو بىلەن ئانتونى بلىنكېننىڭ پىكرىمىز تولۇق مەنىدە بىردەكتۇر. بۇ يەردە سوئال قويۇلۇۋاتقان ئورۇن كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا. ياكى ۋەزىپىگە تەيىنلەش كومىتېتىدا. ئاندىن بۇ يەردىكى مايك پومپېئو بىلەن بلىنكېننىڭ پىكرى دېگەندە، مايك پومپېئو سابىق دۆلەت ئىشلار كاتىپى، بلىنكېن نۆۋەتتىكى نامزات، ھۆرمەتلىك ۋەتەنداش.